هٿ هيٺ. نالو اٿم ڦري ۽ ڳالهه ڪندي آهيان کري پر اڄ مان کري ڳالهه ڪرڻ جي موڊ ۾ ناهيان. صاحب هنن کي گرفتار ڪيو. تڪڙ نه ڪر سومر، هيسي سپاهي عيسو، خالي ٿي هن جو کيسو. پر صاحب اسان ڪيو ڇا آهي جو اسان کي گرفتار ٿا ڪيو ڊيزل تي. اها ته مون کي به خبر ناهي ته اوهان ڇا ڪيو آهي. اوهان جرم ڪهڙو ڪيو آهي. بنا ڪنهن ڪيس جي اوهان اسان کي گرفتار نه ٿا ڪري سگهو. اها به اوهان جي ڳالهه درست آهي. پر صاحب هنن کي گرفتار به ته ڪرڻو آهي نه. بلڪل صحيح هنن کي گرفتار به ضرور ڪرڻو آهي. پر بنا ڪنهن ڪيس جي اوهان اسان کي ڪيئن گرفتار ڪندؤ؟ اها سڄي سنڌ جي پوليس غريبن کي گرفتار ڪندي آهي. ڪيس ٺاهڻ ۾ ڪهڙي دير لڳندي؟ هاڻي جو هاڻي مان توتي ڪيس ٺاهي ٿو وٺان سپاهي عيسيٰ. خالي آهن کيسا. هنن تي خون جو ڪيس لڳاء. مان توکي تنهنجي ڌيء جي خون جي ڪيس ۾ گرفتار ٿو ڪيان. پر منهنجي ڌيء ته زنده آهي. زنده آهي ته پوء اسان کي پنهنجا پئسا موٽائي ڏي ها ۽ پوليس جو خرچ به ڀر. پري او پري جون تو ڪر پئسا ڏي ته پنجوڻا ڪري اچان. پئسا پنجوڻا ڪيئن ٿيندا؟ ڪو واپار ٿو ڪرين ڇا؟ نه نه راند ڪرڻ ٿو وڃان جوا. شهر مان ناصر ۽ جيئي شاهه آيا آهن انهن کان شرط کٽڻ ٿو وڃان. جلدي ڪر جلدي ڪر 5000 ڏي. 5000 ڪٿان آيا؟ توکي جو 10000 ڏنام رکڻ جي لاء جيڪي جوا مان کٽي آيو هيس. الو ڪن کولي منهنجي ڳالهه ٻڌي ڇڏ. انهن پئسن مان هڪ رپيو به نه ڏينديمانء، ڇو جو اهي پئسا مان واپار جي لاء رکيا آهن. مان انهن پئسن مان ڪپڙا وٺي مشڪرن جي ڳوٺ ۾ وڪڻندس. چري، او چري، پنجوڻا ڪري ٿو اچان، تون رڳو ڏي ته سهي، شام پنجن هزارن جا 25000 وٺجانء، رک شرط. ڏس الو، انهن پئسن مان مان توکي هڪ رپيو به نه ڏيندس، ڇو جو اهي پئسا مان ڪنهن کي امانت طور ڏئي ڇڏيا آهن. پري، پئسا ته توکي ڏيڻا پوندا. جيڪڏهن پئسا نه ڏنئي نه ته مان ڪجهه به ڪري سگهان ٿو. توکي منهنجي خبر به آهي ته مان ڏاڍو گندو ماڻهو آهيان. گندو آهين ته وڃي وينجهي اچ نه، باقي پئسا ڪو نه ڏينديمانء. ڏس پري ائين نه ڪر، پئسا ڏي نه ته. نه ته؟ نه ته ڇا ڪندين؟ مان چپ ڪري هليو ويندس، ڪٿان وڃي وياج تي پئسا وٺي جوا کيڏندس، رک شرط. جيئن وڻئي نه تيئن وڃي ڪر، باقي پئسا ڪو نه ڏينديمانء. نه ٿي ڏي ته نه ڏي، مان وڃانء ٿو وڃي وياج تي پئسا وٺانء ٿو مٺل ڳچل کان. ڀلي ڪار پت به اٿئي ڀلي، جو توکي مٺل پئسا ڏيندو، ڀلي وٺيس وڃي. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.